دوستا جانیاں ہوئے۔ او نال انصاف جے تولے تے چنگا ہوسی۔ تے میرے کول بہہ کے ذرا فاصلے تے۔ میرے کول بہہ کے ذرا فاصلے تے۔ دکھ سکھ جے پھولے تے چنگا ہوسی۔ او صادق جگر دے تانے نوں وسان دے نال، او وسان دے نال، او وسان دے نال۔ ہائے اپنے ہتھیں دے تولے تے چنگا ہوسی۔ ہائے، ہائے۔ او تیرے غماں دے نال نبھا کیتا، نبھا کیتا، بھاویں زندگی سڑدی غماراں وچ رہی۔ او جدھر پکڑ ٹریا ٹر گئے نال مرضی۔ ہائے جی میں اٹھدی خاک ہوئے غباراں وچ گئی۔ بھائی کسا گل، کسا گل دی منہ نہ شو کیتے۔ کسا گل دی منہ نہ شو کیتی۔ ہستی رلدی ککھاں تے خاراں وچ رہی۔ او قابر روز آزادی دے روئے گزرے۔ ہائے شاخ ٹوٹ کے جیویں وباروں تو رہی۔ ہائے، ہائے۔ صادق، ہجر دے تالے نوں وسن دے نال اپنے ہتھیں جے کھولے تے چنگا ہوسی۔ تے داؤد صاحب نی خصوصی چاہت ہے۔ استاد الاستاد سائیں احمد علی ایرانی سرکار نا شعر پیش آ۔ آکھیا دوستا، کسے نے کہن تے اجاڑیا نا، کیا کریا؟ کسے نے کہن تے اجاڑیا نا، اے میرے باوالیا چمن ہوئے آباد رکھیا۔ اے بے شک چمن تیرا، لیکن گل اے میرا۔ ہائے میرے گل سنگ نہ کوئی فساد رکھیا اے۔ او مائی ڈاڈا پیاراں نال پالیا اے، پالیا اے، او میری طرح توں اس نوں دل شاد رکھیا۔ او تیرا سائیں تے گھومی آئی اک گل اے میرا۔ ہائے سارا چمن ہوئے خدا سائیں یاد رکھیا۔ ہائے، ہائے۔ سارا چمن اجاڑ سائیں یاد رکھیا۔ جناب ایان ملک صاحب، ملک نعیم آرزو، گاڑی نمبر 1404، ملک ذاکر صاحب، ملک ادیب صاحب اور راجہ ضمیر صاحب، انہاں دوستاں نی چاہت نال شعر۔ سرکار لکھیا تھا کیا؟ سجنا دلبر، دلبر نہیں سندا فریاد زاری۔ دلبر نہیں سندا فریاد زاری، میرا دل مجبور آ تاں رونا۔ او مینوں سمجھو غریب تے دور نسدا۔ ہائے نہ دے کردا کروں رب تاں رونا۔ دلبر میں اتھے دور ہاں تاں رونا، قاسم ڈاڈا تنہائی پریشان کر دی۔ بسم اللہ سنی گئے۔ شاعر محترم نے لکھیا کہ شکوہ تے تینوں ضرور کرساں۔ کیوں؟ مایوس نہ ہویا، پڑھی جاساں۔ اے اتنے دوروں میں اس مارے آیا۔ اے جڑے دو ترے نے ماڑے نال ہو، پونا ایک گھنٹہ لگنا گجر خان نوں۔ اگے اے جڑے دو ترے بیٹھے، اس مارے آیا اتنے دوروں ڈیوٹی کرنے۔ شکوہ تے تینوں ضرور کرساں۔ کیوں؟ شکوہ تے تینوں ضرور کرساں۔ اکھاں ہجر دیاں بال کے رکھیاں نے۔ او ککھاں وانگوں دوستاں نی چاہت ہے محمد شعیب صاحب، حاجی محمد فریاد صاحب، حاجی محبوب صاحب اور جناب مسعود احمد، حاجی افضل صاحب، حاجی محمد لطیف صاحب، انہاں نی چاہت جدہ سعودیہ دی۔ اور جناب ماجد علی پردیسی دوست، انہاں نی چاہت نال شعر دوستاں نے پیش نظر کرنا۔ سرکار لکھیا تھا کیا؟ آکھیا سجنا ہک غربت تے دوجا تقدیر کھوٹی۔ ہک غربت تے دوجا تقدیر کھوٹی، تیجا بھائی وی مینوں ایاݨا ملیا۔ او چوتھا کیش ہوئے قبیلہ سب ہویا ویری۔ او پنجواں دیسوں پردیس ٹکاݨا ملیا۔ او تیری شکل کوئی نہیں، او تیری عقل کوئی نہیں، عقل کوئی نہیں۔ پنجواں ڈکا وی مینوں دیوانہ ملیا۔ دوستو، انقلابی گروپ گریلا، سردار خوشحال، انقلابی سردار غفور شاہین صاحب، اڈا منیجر نگیال، سردار اعجاز انقلابی تے سردار سرفراز صاحب، شیخ رویل صاحب، بڑا ڈگالا، انہاں دوستاں نی چاہت ہے۔ بسم اللہ۔ تے شعر اس طرح لکھنے۔ سجنا رحم کھا کر مجھ پر خان بولے۔ رحم نی نظر کر دتی دیوانہ تے۔ تے کیڑی گل کیتی؟ رحم کھا کر مجھ پر خان بولے، مجھ کو چاہنے والے ملاقات کر لے۔ بسم اللہ۔ پریشان۔ او کیا بات ہے، آپ آباد کر لے۔ ہائے، ہائے، ہائے۔ دوستاں نی چاہت ہے، پردیسی دوست یاسر پردیسی، رفاقت پردیسی، کے ایسے زاہد شاہین UAE، دلہا قاسم شاہین اور جناب لیاقت شاہین صاحب۔ پردیسی گروپ نے دوست ہے، انہاں نی چاہت نال شعر انہاں نے پیش نظر کرنا۔ سرکار لکھیا تھا کیا؟ گزری پہلی تاریخ مڑ آئی پہلی۔ گزری پہلی تاریخ مڑ آئی پہلی۔ تیری پہلی نہ آئی پردیسی آوے۔ شعر انہاں نے پسند نال اس طرح آیا۔ غیراں نال پھرنا اے تے خار دے۔ اور اج نی محفل نی رونق داؤد احمد صاحب، انہاں نی ایک خصوصی نذر شعر آ۔ غیراں نال پھرنا اے تے خار دے آئے، او میرے چن دی عادتاں چنگیاں نہیں۔ ادھر اور گلاں، ادھر اور گلاں۔ ہائے یارا پھیریاں تیریاں جگ رنگیاں۔ دوستاں نی چاہت ہے، حاجی شعیب صاحب سعودیہ اور راجہ نبیل اینڈ عرفان صاحب، راجہ مختار صاحب، محمد وقار، ماجد رشید، راجہ عقیب صاحب، عرفان صاحب، احمد راجہ اور ہمایوں بادشاہ۔ انتظامیہ والے دوستاں نی چاہت ہے، شعر پیش کرنا انہاں نی چاہت نال۔ ایک آواز کیتی تے آکھیا، آکھیا، نہ نقاب، نہ بالا، حجاب نہ، نہ نقاب رکھدا، نہ حجاب لاؤندا، کتھے رہیے تے کریے گزارے چھپ کے۔ سردار عبدالغفار کریجوی، سردار اعجاز کریجوی، انہاں نی یاد ہے۔ شیخ کبیر صاحب تے ماجد شیخ صاحب، شیخ ماجد صاحب اور شیخ ساجد، شیخ ریاض صاحب یو اے ای ہونے، انہاں دوستاں نی یاد ہے۔ رؤف صاحب، شیر ماڑی ذات نال اس طرح۔ شعلے اگ دے اٹھدے سریر وچوں، شعلے اگ دے اٹھدے سریر وچوں، او تیریاں یاداں نت جگر جلا رہیاں۔ دوستاں نی یاد ہے، دلہا قاسم شاہین صاحب، انہاں نے دوست ہے جناب خاور شاہین صاحب، اور انہاں نے دوست لیاقت شاہین صاحب، انہاں دوستاں نی چاہت، اور میرے محسن دوست جناب راجہ خاور جمیل صاحب، کوٹلی ساردا، حال مقیم یو کے۔ انہاں نی چاہت نال شعر دوستاں نے پیش نظر کرنا۔ لکھن نے کچھ اس طرح لکھیا۔ اگر تکی تکیا بغیر نہ رہی سکنا۔